تربت ءَ ہیڈ ماسٹر ءِ سرا تیرگواری کنوکیں نودربر لیویز فورس ءَ دزگیر کتگ ءُ چرآئی ءَ چہ پٹ پول کتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ ضلع کیچ ءِ دمگ شاپک ءِ گورنمنٹ بوائز ہائی اسکول ءِ ہما نودربر کہ وتی ہیڈ ماسٹر ءِ سرا تپنگ کشتگ ءُ تیر جتگ، تیر ہیڈ ماسٹر ءَ نہ لگتگ ءُ اسکول ءِ چپراستی ءَ لگتگ، ٹپی بوتگ۔ ایس ایچ او لیویز ادارہ فورس ءَ نودربر ملزم دزگیر کتگ۔ دزگیری ءَ پد ملزم اظہر ءَ گوشت۔ نی مستریں وجہ اے بوتا، نہ مئے لوگ ءِ مردم یکے ءَ را حال نہ داتا، ڈائریکٹلی سرٹیفکیٹ ءَ سریں قلم ءِ سرا دستخط کتا، منا داتگے۔ نی مستریں وجہ ہمے بوتا، ما ہمے واسطہ شتگوں، تپنگ کشتا اتکوں۔ منا ہچ چانس نہ داتا، و سر و مارا کلاس ءِ چپراسی ءَ کشے، ڈائریکٹلی ما روشتے، چارنا روشتے، شما پارک ءَ، ما ڈائریکٹلی من در اتکوں۔ من دیما انگا پدا وانگ لوٹاں، گوشی ہیڈ ماسٹر ءِ دست ءُ پاداں کپی، منا پدا واپسی ءَ داخلہ بداں۔ اے حوالہ ءَ ایس ایچ او جہانگیر لیاقت ءَ گوشت۔ ریمانڈ ءَ بعد مزید آئی ءَ چہ ءُ ہمے گواہاں ما لوٹائینیں ءُ 14 روچ ءِ مئے اختیار ہستیں کہ ملزم ءَ ما وتی کرا بداریں ءُ آئی تفتیش ءَ بکنیں۔ ءُ 14 روچ کہ آئی مشین بوتاں، مئے چالان مکمل بو، مئے کاروائی مکمل بو، آئی چہ پد ما وتی کیس ءَ چالان کنیں ءُ کورٹ ءَ سبمٹ کنیں ءُ باقی ڈیسیژن ہرچی کہ بوتی آ پدا کورٹ ءَ چہ بیتیں۔ نودربر اظہر ءَ گوشت کہ من وتی ہیڈ ماسٹر ءِ کرا معافی لوٹاں، منی گوما غلطی بوتگ، من ءَ اسکول ءَ دوبارہ داخلہ بدنت، دانکہ منی تعلیم ہراب مہ بیت۔ ہیڈ ماسٹر ءِ سرا نودربر ءِ تیرگواری ءَ ہیڈ ماسٹر ءِ جان رکتگ، بلے نودربر ءَ وتی باندات تباہ کتگ۔ باید انت نودربرانی دست ءَ تپنگ مہ بیت، آ وتی وانگ ءُ زانگ ءِ نیمگ ءَ دلگوشی بدینت ءُ وتی رژنائیں باندات ءِ پکر ءَ بکننت۔ چاگرد ءِ تہا بدلی آرگ ءَ درست وتی کرد ءَ ادا بکناں۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز۔ نوکتریں حال احوالانی واسطہ لائک بکنیت وش نیوز تربت بلوچستان فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز تربت بلوچستان یوٹیوب چینل ءَ ءُ پیسریگیں حال احوالاں چہ سرپدی ءِ واسطہ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔